نظم، نی ہم کنے آنبار تنیا لگیسہ۔ شاعر کوہی۔ کل محفل گم مسک مخنگ و بشخندہ ٹی۔ ای کاڈی ٹی دوتے خلوک اودے اراٹہ۔ زلف تہ واکا خف تیان پیش تماکہ، چہرہ تہ بسکہ۔ وا بڑز کریکہ تہ۔ خڑینک آتے تینا ہور آ ہلککہ، نگین آنبار گروشکی مسرہ۔ اونا خن تیٹی انتظار ئس و اونا است ٹی یاد ئس و بے وفا سے نا۔ ہندن لگاکہ شمع نا خاخر اونا است ءِ۔ اوڑتون بے وفائی کروکا ءِ ای خل اس پاریٹ کہ خلے انت خبر پھل ئنا بو ئنا۔ بھاز ارمان کریٹ مونجائی کن تہ۔ ہنداٹی او کنا رہ آ بس، دو ءِ ہلک کنا، کنا پن ءِ سوج کرے کنے آن، ای بشخندہ کریٹ۔ پارے، نی ہم کنے آنبار تنیا لگیسہ۔ بے وفاؤں کو مارا نہیں جاتا، ان کی جان نہیں لی جاتی۔ جان لینا، ان کو مکتی دے دینا، ان کو ریلیف دے دینا ہے۔ بے وفاؤں کو پچھتاوے کی زندگی دے کر چھوڑ دیا جاتا ہے۔